قمر جا نرم ڏينهڙا تون سمنڊ تي ڪراچي 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين هي گهر گهڻا لهي ٿو هو گهر گهڻا لهي ٿو. نومبر جا نرم ڏينهڙا تون سمنڊ تي ڪراچي 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين هي گهر گهڻا لهي ٿو هو گهر گهڻا لهي ٿو. اڀ تي ستارا پٽ تي معاشي مسئلا آهن ماڻهو وٿاڻ وستيون پنهنجا سڀئي اجاڙيل، فنڪار هو بکايل، نغمو سگهيو نه ڳائي، هو فاقا ڪش مصور، ڇاپي ڇٻي پني تي، ان تي ٿو کائي ماني، تصور ڪري ٿو کائي. فنڪار هو بکايل، نغمو سگهيو نه ڳائي، هو فاقا ڪش مصور، ڇاپي ڇٻي پني تي، ان تي ٿو ٺاهي ماني، تصور ڪري ٿو کائي، پئسي جي ئي ڪري بس، ميلي تي ڪونه وئين تون، جتي به گهٽ پاتئي، اخبار گهٽ پڙهي تو ۽ مختصر لباسن توکي ڍڪيو نه پورو ۽ مختصر لباسن توکي ڍڪيو نه پورو، تنهنجي ڪرامتن جي هي ڪائنات شاهد، سوچئي سمونڊ تان هو پنڇي وڃي اڏامي، دل ۾ ڪيئي ارادو ۽ ويو پکي اڏامي. سوچئي تنهنجي ڪرامتن جي هو ڪائن هي ڪائنات شاهد، سوچئي سمونڊ تان هو پنڇي وڃي اڏامي، دل ۾ ڪيئي ارادو ۽ ويو پکي اڏامي، پر ڪو تنهنجو اشارو آڻي سگهيو نه ماني، مانيء کان وڌ تنهنجو منتر گهڻا لهي ٿو، 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين، هي گهر گهڻا لهي ٿو، هو گهر گهڻا لهي ٿو، ڪيڏا. بنا هوا جي پنهنجا ڏيئا اجهاڻا، پنهنجا ڪسي ويا ڪولهي، پنهنجا مئا مهاڻا، جن جي گنديء ۾ داڻا، تن جا چريا به سياڻا، پنهنجي عقلمندن سان ڀرجن ٿا روز ٿاڻا. ڪيڏا بنا هوا جي پنهنجا ڏيئا اجهاڻا، پنهنجا ڪسي ويا ڪولهي، پنهنجا مئا مهاڻا، جن جي گنديء ۾ داڻا، تن جا چريا به سياڻا، پنهنجي عقلمندن سان ڀرجن ٿا روز ٿاڻا. گهرندڙ ڀتيون گهرن جون، پنهنجي اڱڻ انڌيرو، جهڙ جي جهمي پوي ٿو، ڇنو ٽمي پوي ٿو، ڀاتي گهڻا کٽولا آهن ٻٽي به مشڪل، بيمار ڀيڻ آهي، مهينو ڪٽي به مشڪل. گهرندڙ ڀتيون گهرن جون، پنهنجي اڱڻ انڌيرو، جهڙ جي جهمي پوي ٿو، ڇنو ٽمي پوي ٿو، ڀاتي گهڻا کٽولا آهن ٻٽي به مشڪل، بيمار ڀيڻ آهي، مهينو ڪٽي به مشڪل، چتين جي تهمتن سان جنهن جو ڀريل آ چولو، ٻڪريء جي ٿڻ ڏڌل جي جنهن جو لٿل آ چهرو، غربت کي روز آهي گارين جا ڇڄ ڏيندي، هن جي دوا نه ٿيندي، ڀل گهر ڇڏيون کپائي، هن دؤر ۾ دريون ۽ هڪ در گهڻا لهي ٿو، 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين، هو گهر گهڻا لهي ٿو، هي گهر گهڻا لهي ٿو. گهرڙا ڪچا هو جن ۾، ويٺا تنيء ۾ هڪڙي، رازي جي گهر ۾ سهڻي ناري مري ويئي، ها ڏيج ڏيڻ جو تن تان لٿڙو وزن وڏو پر گاري کڻڻ لئي هڪڙي تغاري مري ويئي. گهرڙا ڪچا هو جن ۾، ويٺا تنيء ۾ هڪڙي، رازي جي گهر ۾ سهڻي ناري مري ويئي، ها ڏيج ڏيڻ جو تن تان لٿڙو وزن وڏو پر گاري کڻڻ لئي هڪڙي تغاري مري ويئي. ٻوٽن سان گڏ ٻيهر سڏڪا ڦٽا مٽيء ۾ ۽ قسمتي ٿئي ٿو ظاهر پرين گهٽيء ۾ هنگلاج جون هوائون، ميرانجهڙي ندي ۽ وارياسو جبل چشما، لاهوت لا مڪان ۽ هنگلاج جون هوائون، ڌرتي گهمي ڏسون پر سرمايو ڪونه آهي. تولئه قرآن پڻ ڪجهه فرمايو ڪونه آهي، غم جي گلن جون پنهنجي چهرن مٿان هي ڇانئون، پاڻي زمين جو ۽ ڇاڻي سڱر ٿا کائون، سڃ ساڻ نيٺ پنهنجو ليکو لهي ويو لائون، لوسڻ لٿو نه خاشو، جنتر گهڻا لهي ٿو، 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين، هي گهر هو گهر گهڻا لهي ٿو، هي گهر گهڻا لهي ٿو، 70 ڪلفٽن جا بنگلا ڏسي پيو سوچين. هي گهر گهڻا لهي ٿو، هو گهر گهڻا لهي ٿو. واه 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 عزيز گل واه. واه.